گݙی تیار تھئی کھڑی ہے، بالکل ریڈی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کریں سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا ولاگ کریندے پئے سٹارٹ۔ جنہاں دوستاں حالی تک ملݨ ہاس چینل کوں سبسکرائب نہیں کیتا، ول انہاں دی مرضی ہے، بہرحال کر گھنو، کوئی ڳالھ نہیں۔ جلدی نال ملݨ ہاس چینل کوں سبسکرائب چا مارو، ملݨ ہاس ولاگ کوں۔ تے اڄ دی ٻہوں ہی مزیدار ویڈیو ہے۔ مارکا ول ایویں سویر the time تھئے تے سویر the time کیویں تھئے جو ہر بندہ ہݨ سردیاں دا موسم ہے، سردیاں آ ڳئن تے ہر بندہ ہݨ اپݨے کپڑے شپڑے ولھیٹ کے اندریں ٻیٹھے، کوئی ٻاہروں نہیں نکلدا۔ ہک تہاݙا بھرا کھڑے صرف ٻاہروں، او کیوں کھڑے؟ کیونکہ اوندی دکان ہے، او دکان دی وجہ کنوں ٻاہر ودے تھیا، سردی ہے، روزی کرنی ہے، آخر روزی دا مسئلہ ہے۔ ٻیا ہک اے بندہ وی میݙے نال کھڑے، صرف اے وی ٻاہر کھڑے، ایندی وی دکان ہے، صرف اساں دکان والے کھڑے ہیں۔ ٻیا ݙیکھ کوئی بندہ نہ بندے دی ذات کوئی ہے اتھاں کن؟ کچھ ہے کیا نہیں؟ ہیں؟ تہاݙی خاطر تاں، تہاݙے ویوراں دی خاطر۔ صرف اساں ݙو کھڑے تھئے اتھاں کن، باقی ٻیا کوئی وی کائنی۔ تے ایندی وجہ ایہا ہے، صرف روزی دا مسئلہ ہے، صرف ایندے کم وچ لڳے پئے ہیں تاکہ ساݙے ویور ݙیکھن، انہاں کوں ݙکھاؤں تے او سبسکرائب مارن، ساݙی ویڈیو کوں شیئر کرن، ساݙے نال تعاون کرن۔ باقی ٻیا کوئی ڳالھ نہیں۔ جناب، اے ملک ہور وی آندے پئے، ملک ذیشان صاحب، تے اے وی اتے سمدن۔ تے بہرحال ساݙا تاں ول تہاکوں پتہ ہے ٻیا کاروبار ہے، ساݙا چھوٹا جیہاں کاروبار ہے تے باقی انہاں دا سپرے والا ہے، تہاکوں پتہ ہے۔ تے ول ہݨ اے انہاں دی اٹھیچݨی ݙیکھو، تقریباً 9 وڄدے پئن۔ بھائی جان، ٹائم ݙسیسو؟ ٹائم 9۔ ٹائم کیا تھی ڳئے؟ 9 وڄ ڳئی۔ 9 وڄ ڳئی ہے تے 9 وڄے سئیں گھوٹ صاحب تلے آندے پئن، منہ لکائی ودن، جیویں کہ ہݨ انہاں دا ڳانا چھٹݨا ہووے۔ لکا گھن، لکا گھن، منہ لکا گھن، ہیں؟ لہہ آ میاں، لہہ آ تلے، لہہ آ۔ او کوئی ڳالھ نہ کر چا، اتے کھڑ ڳئے۔ شرماندا کھڑے میاں، شرماندا کھڑے، شرماندا کھڑے۔ کوئی ڳالھ نہیں، اساں میاں کیمرہ بند کریں، توں تلے آ۔ ول مارکا میں ہݨ چا گھدمی، اے کیا چا گھدمی؟ اے مسواک چا گھدمی، مسواک کرینے سویرے سویرے، کیونکہ پہلے ݙند ٹھیک ہوسن تاں ول سارا کجھ ٹھیک ہوسی، کیونکہ ݙند ٹھیک کائنی تاں ول کجھ کائنی، کیونکہ چار بندیاں دے وچ ونڄݨا ہووے، سب توں پہلے ایہا چیز ݙٹھی ویندی ہے کہ آیا کہ بندہ جیلے ݙند صاف نہ ہوسن، لوک آکھسن، "اے سئیں نشئی ہے، نشہ کریندے۔" لیکن آپاں تہاکوں پتہ ہے، الحمدللہ تہاݙا بھرا کوئی نشہ کائنی کریندا۔ اساں اے ہک تاں ثواب ہے، سنت ہے، آپ صلی اللہ علیہ وسلم دی سنت ہے کہ اے مسواک کرݨا چاہیدا۔ مسواک دا ہک ٻیا ٻہوں وݙا فائدہ اے ہے کہ اگر تہاݙی جیب وچ مسواک ہے، خدا نخواستہ تہاݙا کوئی ایکسیڈنٹ تھی ڳئے، اے تہاکوں مسواک اگر جیب وچ ہے، تہاݙی ہݙی کوئی کائنا ترٹسی۔ اے ہک، تساں تقریباً، میں اتنا زیادہ علم دا کائنی، لیکن حدیث وچ میں ایویں پتہ نہیں حدیث وچ ہے یا میں کہیں پڑھیم کہ اگر تہاݙی جیب وچ مسواک ہے تے تہاݙا کوئی ایکسیڈنٹ تھی ڳئے، تہاݙی ہݙی کائنا ترٹسی۔ تے اے ایندی برکت ہے۔ مسواک دی ٻہوں وݙی برکت ہے۔ مسواک کیتا کرو، اے اپݨی سنت وی ہے، ثواب وی ہے، فائدہ وی ہے، ایندے بڑے فائدے۔ مارکا انہاں ݙوہاں دی جیڑھا تاں چابی گم تھی ڳئی ہے، نہ ایکوں استاد کوں پتہ ہے چابی دا، تے نہ ایݙوں شاگرد کوں پتہ ہے، لکدا ودے۔ انہاں ݙوہاں کوں پتہ کائنی بھئی چابی کتھاں ہے، دکان انہاں دی بند ہے بالکل۔ ہݨ تساں کیا آکھݨا چاہسو؟ نہ تیکوں پتہ ہے، نہ اوکوں پتہ ہے۔ چابی تساں گھر رکھ کے آ ڳئے ݙوہیں اتھاں کن سویرے سویرے۔ صحیح کریندے پئے۔ تساں ہݨ ساݙا ولاگ بݨاوݨ پئے ڳئے۔ اخیر تالا تروڑے نا، چابیاں نہیں لبھیاں، کہیں کول چابیاں کائنا ہن، اخیر تالے تروڑ کے۔ مارکا دکان کرینے بند، سدھا ڄلدے پئے ذری گلوال۔ ٹائم ساݙے کول سئیں تھیندا پئے 9، 9، 9:30 تھیندی پئی ساݙے کول ٹائم۔ دکان جلدی جلدی بند کریں، ڄلدے ہیں گھر ناشتہ کریں، ناشتہ کر کے موٹر سائیکل چھکنے، موٹر سائیکل چھک کے سدھے ڄلدے ہیں گلوال شہر ڄلدے پئے ہیں۔ توں کݙے مݙی ٻدھ کے ویندا پئیں؟ مݙی ٻدھ کے ویندا پئیں؟ اڄ تیرے پوترے دی شادی ہے۔ حجامت بݨواوݨا ہے۔ اچھا، اچھا، حجامت بݨواوݨا ہے۔ میں کہ پچھوں بیگ شیگ ٹنگی ویندے، میں کہ ویندا تے نہیں پیا پچھاں۔ ہاں، نہیں آیا ٻیٹھے، اوں پرلی سائیڈ کنوں۔ میں ول سمجھیا وی اڄ توں ول بیگ شیگ ٻدھ کے ویندا پئیں۔ گھر آ ڳئے ہیں، ناشتہ جلدی جلدی کروں، موٹر سائیکل چھکوں، ول ڄلوں گلوال۔ اے سئیں اپݨی بائیک آ ڳئی تے آپاں آ چکے ہیں واپسی دکان دے اُتے۔ تے اتھوں جلدی جلدی اپݨا بݨینے ہیں حساب کتاب، جلدی جلدی جیڑھی جیڑھی چیز گھنݨی ہے گلوال دے وچوں، او جلدی جلدی لسٹ بݨا گھنوں، تیار کر گھنوں، ول جلدی سدھے گلوال۔ Welcome, welcome, ساݙے پہلے گاہک ساݙے تشریف گھن آئن جناب، ساݙی دکان دے اُتے۔ آپاں آ ڳئے ہیں پٹرول پمپ دے پچھوں، دکان توں میں بھل آیا، پٹرول میݙا اپݨا ہی ہے۔ اتھوں میکوں یاد نہیں آیا۔ میں دکان بند کر کھڑا، ول میکوں یاد آیا بھئی پٹرول میں کائنی پاتا۔ چلو، پمپ ہی اپݨا ہے، کوئی ڳالھ نہیں، پمپ توں پوا کے ݙیسے تاں۔ Welcome back جی، کافی سفر کرݨ دے بعد جناب پہنچے ہیں اساں گلوال۔ گیلوال دا شہر ماشاءاللہ، کافی ݙینہاں دے بعد اڄ گیلوال آندے پئے ہیں۔ گیلوال ڄلدے، اڄ گیلوال the view ݙیہدے ہیں تے سدھا ڄلدے ہیں عبداللہ کول، اتھاں اپݨا سامان رکھدے ہیں۔ اوندے بعد او سامان کڈھیسی، ول آپاں اوندے کول سامان چا گھنسوں۔ کیونکہ پہلے آپاں گیلوال دا ویو ݙکھیندے ہیں، خوبصورت، مزیدار۔ تے تیار قمر کول نمبردار دی گݙی تیار تھئی کھڑی ہے، بالکل ریڈی ہے۔ اے سئیں اپݨا سوہݨا گیلوال، اپݨا گیلوال انٹر تھی چکا ہے، ماشاءاللہ۔ کیا رونق ہے گیلوال تے اڄ تاں، کیونکہ کافی ݙینہہ بعد اڄ گیلوال آوݨا پئے۔ اے رونق ہے گیلوال تے۔ چکے ہیں جی عبداللہ بھائی دی دکان دے اُتے۔ اڄ تاں عبداللہ دا اڄ ماحول ہی بدلائی کھڑے دکان دا۔ اڄ تاں کوئی ماحول ہی چینج کیتی کھڑے ہیں۔ لڳدا ایویں کوئی خرچے شرچے ہݨ کر ݙتے ہنی دکان دے۔ اساں جو بھرا تاں ذرا کراچی ویندے، لاہور۔ ہاں، تنگ تھیندے ہاسے، بڑے تنگ تھیندے ہاسے۔ اڄ کوئی خرچے دکان دے مارکا چینج کر گھدی اس، کوئی پچھاں سیٹنگ کر گھدی اس، ہیں۔ چلو، اے آ سامان میرا لکھ، ول میں حالی وینا اڳاں، اڳلا سامان گھدی آواں، توں میرا کڈھ رکھ، ہیں۔ جلدی نال ذری۔ چوک دے اتوں آپاں گھن گھننے اتوں مونگ پھلیاں، مونگ پھلیاں گھنسوں تازیاں بھنیاں ہویاں اپݨے گاہکاں واسطے۔ گاہک اڄ کل بڑے پچھدے پئن کیونکہ سیزن ہے مونگ پھلیاں دا، اڄ کل اتوں مونگ پھلیاں گھننے ہیں۔ مارکا اے دکان ہݨ میں کھول گھدی ہے، سامان میں تہاکوں ݙکھاواں، ایویں چا تے سٹوا چھوڑے۔ اے میرا گاہک جیڑھا آیا کھڑا ہے، پچھوں کالاں کریندا کھڑا ہے۔ اے میرا گاہک آوے سئیں، اے ایکوں بڑی جلدی تھئی کھڑی ہے، کال توں کال کریندا کھڑا ہے۔ اے ہݨ میرا سامان ایویں سارا میں سٹ گھتے، موٹر سائیکل میرا او کھڑے تھیا۔ تے سارا سامان ہݨ اے میکوں لویسی، اے ہݨ سامان لویسے نا تیکوں پیسے ݙیساں، نہ تاں میں تیکوں پیسے کائنا ݙیساں، او تئیں جیتی اے سیٹنگ کائنا کرویسیں۔ ݙیکھ میں کتنا سفر کر تے میں اپݨا ڈھیر سارا کم میں ڄݨ پچھاں بھل آیاں، سامان ڈھیر سارا پچھاں میں ڄݨ رکھی آیاں۔ صرف تیری وجہ کوں میں گیلوال میں منٹاں چ ڳیاں تے منٹاں چ ول آیاں۔ تے ہݨ سامان لوا سارا، سیٹنگ کروا، ول پیسے ݙیساں۔ ٹھیک ہے؟ مہربانی۔ ڈن تھی ڳیا؟ مہربانی۔ ڈن تھی ڳیا؟ ڈن تھی ڳیا۔ اوکے کر، جلدی سامان مارکا اساں سامان لا کے جلدی نال۔ میاں ہݨ تیکوں پیسے میں ݙے ݙتن، پیسے تاں جیڑھے منگوائے ہن، او تیکوں کڈھ تے میں ݙے ݙتن۔ کیا ہݨ توں خوش ہیں حالی کائنی؟ میں بڑا خوش ہاں، اللہ دا شکر ہے، بڑا خوش ہاں۔ بڑا خوش ہے۔ نکے جیہے پیسے ݙتے نے، عید تاں اتنے سارے ݙے ݙتے۔ اے بینک سارے کم ہی ݙیکھ والا ہے۔ بینک منیجر ہے، نکے جیہے ݙو دے۔ ہݨ میں میاں ݙیکھ چپ کر تے گھر آ، سیکیورٹی دا آکھیں تاں میں تیکوں کوئی منگوا ݙینا۔ چپ کر تے، ہاں، ایویں چپ کر تے ونڄݨ والی کر، کہیں کوں ݙکھاویں نہ، انہاں کوں جیب سٹ تے ونڄݨ والی کر۔ ٹھیک ہے، اوکے کر۔ ٹھیک ہے، ٹھیک، اوکے کر، اوکے کر۔ کم حالی بڑا پئے تھیا، کم اے پئے تھیا، کپا چینے سدھا ڄلدے ہیں پمپ دے اُتے پٹرول بھروینے، ول آ تے ول کوئی دکانداری کریسوں۔ تقریباً ٹائم ساݙے کول تھیندا پیا ہوسی، ٹائم میں ݙیکھ گھناں۔ ٹائم تھیندا پئے سئیں 12 وڄ ڳئی ہے، پوری 12 وڄ ڳئی ہے۔ حالی میں دکانداری کوئی کائنی کیتی تے پہلے بھڄدا ونڄاں پٹرول پمپ تے، اوندے بعد ملدے ہیں ول۔ Welcome back جی، اساں ہݨ بالکل فری تھی چکے ہیں، شام the time تھی چکے تے ہݨ آپاں پتہ ہی کیا ویندے پئے ہیں، آپاں ویندے پئے ہیں چوک دے اُتے۔ شام the time تھیندا پئے، پل منہاس the view تہاکوں شام دا ݙکھینا، سب توں پہلے ݙکھینا۔ اے سامݨے ساݙے ایݙو فوٹوگرافر کھڑن ساݙے، ماشاءاللہ۔ تے اے انتظار بھائی، وقاص بھائی، شراز بھائی، او منتظر بھائی دے نال شہریار بھائی۔ تے اے ہݨ سئیں اساں ویندے پئے اپݨے پل منہاس the view شام دا، ماشاءاللہ خوبصورت۔ اتھاں نہ بندہ نہ بندے دی ذات، شام کوں نظر ہی کوئی نہیں آندا۔ اے ساݙی پل منہاس دا سین ہی وے۔ شام دے ٹائم نہ آسی کشے نظر اتھاں۔ ایں ٹائم ہر بندہ سئیں گھر چلے ویندا، ہکو بچدے صرف ماما، اے سبزی والا، صرف جیڑھا سبزی لا تے کھڑا ہوندے۔ تے باقی اے ارشد کھڑے تھیا۔ اے تاں ول تہاکوں پتہ ہے نان سٹاپ رات تک ہوندے۔ ایندے بعد چاچا امین ہی ہوٹل بند کر تے چلے ویندا۔ اے ݙٹھے وے۔ اے سئیں ساݙی پل منہاس دا سین ہے شام دا۔ ماشاءاللہ کیسی خوبصورت ساݙے پل منہاس دا سین ہے، کیونکہ اتھاں صرف اور صرف ݙینہہ دا کاروبار تھیندے، باقی شام تک پتہ بند تھی ویندے۔ پل منہاس ہے وی ایسی ہک جتھاں سویرے سویرے دا اتھاں رش ہوندے، عوام تک پتہ ہے آ ویندی ہے۔ سویرے تقریباً 9 وڄے عوام اتھاں آمد و رفت عوام دا تھی ویندے 9 وڄے۔ 9 وڄے دے بعد سارا ݙینہہ تھئی ہوسن، اتھیں گپاں شپاں لیسن، ہوٹلاں دے چہیں پیسن، ہوٹلاں دے ٻہسن۔ شام کوں جیلے 5 وڄسی سارے ڳئے گھر۔ ول سویرے آ ویسن، کتنی وڄے آ ویسن؟ 9 وڄے ول آ ویسن۔ امید ہے تہاکوں اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اڄ دی ویڈیو اچھی لڳی ہووے، منہاس ولاگ کوں ضرور سبسکرائب کریسو اور لائک شیئر وی ضرور کریسو۔ کل ملدے ہیں ہک نویں ویڈیو نال، تب تک کے لیے خدا حافظ۔